زنداباد سكشري امن دی سمجھ شروع کے بیانو بیان له سار وختونه شروع کوو ها دربار راځو په تشبیه تشبیه ما شاء الله ویسے سكشري يا كل بيسيب سوي لك ها ها لكن خوراك نباخ يتوي تخبي بوي مول نشي غوري ويسي بو تسوي سارو مشي دغلو أنا كاسي تبرني جسري كسنج أخكار ما هذا غش ما يجي ولا وين لك أنا كربنا سرقة وسرقة لك أنا